انا اقول لكم شغله وخلوها ترجيه باذنكم وامانه برقبتكم، وثقوا هاي اللحظة اللي هي تاريخها شقد. وقفولي، انا واثق من كلامي من اقول اليوم 26 يوم الاحد. اسمعوا، اليوم 26 بالشهر اللي هو ثالث يوم رمضان، يوم الاحد. اوعدكم معد الا اخلي بالبرنامج والتوك توك كله يتمنى يصعد وياي. وثقوا هذا اللحظة والايام الجاية تثبت لكم. وما طولكم بظهري، شوفوا وين راح نصل، الا نصل للقمه. راح اقوم اجيب قلاصات من عم حابس. انا اجيب قلاصات.